جماعت سان نماز پڙهي ٿو، الله تعاليٰ جل شانه ان جي ڪمن ۾ آساني ڪري ڇڏيو آهي. ماڻهو کي چوندو آهي جو ڪم نه ٿا ٿين، ڪم ۾ هٿ وجهان ٿو ڪم رلي ٿو وڃي. جيڪو ماڻهو الله جي ڪم ۾ سچو ٿيندو، ان جي بگڙيل ڪمن کي به الله تعاليٰ ٺاهي ڇڏيندو. جڏهن ٻه ڪم سامهون اچن، هڪڙو دنيا جو ڪم هجي، هڪڙو الله جو ڪم هجي، دنيا جو ڪم ڇڏي اول الله جو ڪم ڪيو. تان جو دنيا جو ڪم الله تعاليٰ پاڻ ئي ٺاهي ڏيندو. توهان وڃي آزمائي ڏسو. ان ڳالهه کي توهان پرکي آزمائي ڏسو. جيڪو ماڻهو الله جو ڪم ڪري ٿو، ان جي ڪمن کي الله تعاليٰ خود بخود ٺاهي ڏيندو. هڪڙو شخص هيو، بانگ ٻڌئين جمعي شريف جي. وري پاڻي جو وارو به ورائڻو هجيس اهو به اهو ئي ٽيم ٿيو. وري اٺ به گم ٿي ويس. ٽي ڪم سامهون ٿي ويا. منهنجي پاڻي جو وارو ورائڻ ٿو وڃان ته اٺ گم ٿيو پيو آهي ان کي ڳولڻو آهي. جمعو به پڙهڻو آهي. وري جي جمعي تي ٿو وڃان ته اٺ به گم آهي. پاڻي جو وارو به ورائڻو آهي. ٽئي ڪم ضروري آهن هاڻي ڇا ڪيان؟ ته دل چيو ته تون وڃ الله جو ڪم ڪر. مسجد شريف ۾ آيو، خطبو ٻڌئين، جمعو پڙهيئين، دعائون گهريئين، چٽ وقت لڳي ويس. پوء ويو ٻني تي ڪوڏر کڻي پاڻي جي واري ورائڻ جي لاء. ڏٺئي ته ڪو ماڻهو آ ڪوڏر ڪلهي تي رکي اٿس. پاڻي ورائين، ٻني سڄي ڀري پئي آ ۽ اٺ جي مهار به جهلي پئي. پڇا ڪيائين، ميان تون ڪير آهين؟ منهنجو پاڻي ٻني ڀري پئي، تون منهنجو گم ٿيل اٺ ڳولي آيو آهين. هي مان جمعو آهيان. تون جمعو پڙهڻ ويهين، الله تعاليٰ مون کي وري تنهنجي ڪم سان موڪليو. من ڪان لله ڪان الله له. جيڪو الله جو بڻجي ويندو آ، الله ان جو بڻجي ويندو آ. جنهن جو رب تنهن جو سڀ ڪجهه. سمجهيو نه؟ ته ڪڏهن به الله جي ڪمن ۾ سستي نه ڪندا ڪيو. پنهنجي مثال ڌنڌي ۾ آ مصروف آ پر جيڏي مهل بانگ ملي سڀ ڪم ڇڏي اول الله جي در جي حاضري ڪري. جيڪو رب جا ڪم ٺاهيندو آ، ان جي ڪمن کي الله پاڻ ٺاهيندو آ. ٻيو پنهنجي زندگي جو اصول بڻايو ته دل جا سخي هجو، بخيل نه ٿيو. سخي ماڻهو جي مٿان الله جي خاص رحمت هوندي آ. ۽ سخي جا ڪم الله پاڻ ٺاهيندو آهي. سخاوت جو مقصد اهو ناهي ته ڪو ماڻهو 5000 يا 5 لک خرچ ڪري، جيڪو ڪجهه الله ڏنو آهي، ومما رزقناهم ينفقون، جو ڪجهه توهان کي مليو آهي، انهي منجهان الله جي ڏني مان رب جي نالي جو حصو ڪڍو. ٻيو ڪجهه ناهي ڪو فقير وڃي ٿو، ڪنهن کي ماني جو ڳڀو کارايو، ڪنهن کي چانهه پياريو، ڪنهن کي پنهنجو پراڻي جتي پنهنجي ڪنهن غريب کي ڏئي ڇڏيو. عيد تي نوان ڪپڙا ورتا آهن، پراڻا کوڙ ڪپڙا پيا آهن. ڏسو ته اوڙي پاڙي ۾ خبر آ ته ڪهڙو ماڻهو حاجتمند آ، ضرورتمند آ، پنهنجو پراڻو ڪپڙو انهي غريب کي ماڻهو ڏئي ڇڏي. اها به سخاوت آ. ڀلي کان ڀلي سخاوت اٿو مانيء جي. ماني ۽ پاڻي. ڪنهن بخاري کي ماني کارايو، ڪنهن اڃاري کي پاڻي پياريو، انهي جهڙي ٻي ڪا به سخاوت ناهي ۽ اها ڳالهه الله کي ڏاڍي وڻي ٿي. حديث پاڪ ۾ آ ته سائين جن فرمايو، من اروا ڪبدا جائعا فله الجنة. جيڪو پياسي جگر کي پاڻي پياري رڄائي، ان جي لاء جنت. هڪڙي اڃاري کي پاڻي پياري ان کي جنت ملي ته اهو سودو مهانگو ته ناهي نه. هڪڙا ماڻهو دل جا بخيل هوندا آهن، ڪنجوس هوندا آهن. پوء اهي هميشه پريشان گذاريندا آهن. هڪڙا ماڻهو دل جا کلا هوندا آهن، دل جا سخي هوندا آهن، الله تعاليٰ جي انهن تي خاص رحمت هوندي آهي. ته توهان هميشه دل جا سخي هجو، بخيل نه هجو. ۽ ٽين ڳالهه ته توهان پنهنجي هٿ يا زبان سان ڪنهن کي ڏکويو نه، ڪنهن کي ايذايو نه. پر ڪو توهان کي ايذائي ٿو ته به سهي وڃو، برداشت ڪري وڃو، پر توهان پنهنجي هٿن سان ڪنهن کي نه ڏکويو. الله جي زمين تي جيڪا به خلق هلي ٿي نه پئي، پوء انسان آهن، جانور آهن، ڀلي ڪافر آهن، هندو آهن، واڻيا آهن ته الله جا پيدا ته انهي جا ڪيل آهن. جيڪا به زمين تي مخلوق هلي ٿي پئي، انهي مخلوق سان توهان ٻاجهه سان پيش اچو، شفقت سان پيش اچو ۽ ڪنهن کي به ايذاء نه پهچايو. رستو ڏيون وڃو پيا ته به گردن جهڪائي وڃو ته ڪا ڪيول ته ڪونه ٿي وڃي، ڄاڻي واڻي ڪيول تي به نه لت هڻو. ڄاڻي واڻي ڪنهن جانور کي به نه ڏکويو. هڪڙو ماڻهو ڪراچي جو ڳوٺ آهي هڪڙو، اتي وڏيرو هيو. پوء مون سان پاڻ ڳالهه ڪيائين ته فقير ٿيو. چيائين مون کي دعا ڪيو الله مون کي معاف ڪري. مون کي ڏاڍي هاڻي جڏهن فقير ٿيو آهيان ته مون کي اک کلي آ. منهنجي ڪار هوندي هئي پوء ڪتو مثال ڏسان يا ٻلو ته هاسي ڪار ان جي مٿون چاڙهيندو هوس. ان مون کي مزو ايندو هو ان کي ڪتو جي مٿون گاڏي چاڙهيان هو وٺي ڪوڪاٽ ڪري رڙيون ڪري ان ۾ مون کي مزو ايندو هو. مثال، ڪاڏي مان وڃان ٿو ڪنهن آفيس ۾ ڪم ڪار آ پر ڪتو نظر اچي ويو ته گاڏي کي روڪي ڦيرائي ورائي سرائي ان کي جيسين ماريان نه تيسين تائين مون کي مزو نه ايندو. اهو منهنجي عادت هئي. ان کان پوء مون کي هڪڙي بيماري ٿي آهي پيٽ ۾ سور جي. دوائون، دعائون، ڦيڻا، وڏا وڏا پروفيسر، ڊاڪٽر ڏيکاري بيٺو آهيان، ٽيسٽون ڪرايان ٿو، پنهنجو سڀ صحيح آهن. پوء ڊاڪٽر چوندا ڪجهه به ناهي. پر سور اهڙو آ جو نه ننڊ ٿي اچي، نه آرام ٿو اچي. اي سي آ ڪمرو، پلنگ آ، نرم گداز بستر آ، ستو پيو آهيان پر ننڊ نٿي اچي. مان سمجهان ٿو ته اهو جيڪو مون جانورن کي ايذايو آهي، اها مون کي سزا ملي. جيڪو الله جي مخلوق کي ايذائيندو، اهو ڪڏهن به سک سان نه رهندو. ڪڏهن به اهو راحت سان ۽ سڪون سرور سان نه هوندو. ته توهان پنهنجي زندگي ۾ ڪڏهن به ڪنهن کي ايذايو نه، پر ڪنهن کان ايذاء اچي وڃي ته به سهي وڃو، برداشت ڪري وڃو. اهي ماڻهو الله تعاليٰ جل شانه کي وڻندا آهن، جيڪي ڪنهن کي ڏکوئيندا نه آهن، پر جيڪي ٻين کي نفعو پهچائن، راحت پهچائن. اهي ٻانها الله وٽ محبوب ٻانها بڻجي ويندا. هڪڙو ماڻهو مون ڏٺو، اهو وٺي ڪڻڪ، اڌ مڻ کن ڪڻڪ جو وٺي پاچڪي ۾ وجهي وري هليو وڃي. شام جو وري موٽي اچي ته اها پاچڪو خالي. جي ڪاڏي ٿو کڻي وڃين؟ ڪٿي ويندو آهيان ٻهراڙين تي، ڪٿي اهي وڃي ڇٽيندو آهيان. پکي اهڙا اچن ٿا نه، اهي پکي هينئر پنهنجو ڏڪر لڳو پيو آ، ڪٿي به فصل نه ٿيو آ، پکي ويچارا پريشان آهن، انهن کي مان اهي وڃي. ڇٽي ايندو آهيان، جتي جتي پکين جي جوء آهي، اتي ئي وڃي ڇٽي ايندو آهيان. وري وٺندو آهيان پنهنجو ٺڪر جا پاٽڙا وٺي پوء اهي رکيا اٿم. پوء مختلف جاين تي اهي رکيا اٿم. پوء اهي وڃي پاڻي سان ڀري ايندو آهيان. پوء پکي ايندا آهن، اهي وري انهن مان پاڻي پيئندا آهن. الله جي ٻانهن کي ڪهڙيون ڪهڙيون سوچون ٿيون اچن، ڪيئن ٿا اهي خدا جي خلق جي مٿان ٻاجهه ڪن. حديث پاڪ ۾ آهي، سائين جن فرمايو ته ارحموا من في الارض يرحمڪم من في السماء توهان زمين وارن جي مٿان ٻاجهه ڪيو ته آسمان وارو توهان جي مٿان ٻاجهه ڪندو. من لا يرحم فلا يرحم جيڪو ٻين تي رحم نه ڪندو ان تي رحم نه ڪيو ويندو. الله تعالي جل شانه کي رحم.